الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في كتاب جديد إن شاء الله أن كتاباتنا القلب بفضل الله سبحانه وتعالى ومنه أدس كتاب جمر بإذنه سبحانه وتعالى أدس كتاب شرح السنة بمبال يتوقع الإمام البربهاري كتاب أدس هذا اللهم مولو كتاب يقرأوا ينورا المحلاتين نعم بزو قراناتشو كتابوች ላይ የተነቀለ ብዙውን ፍቅራቶች አይተናል ስለዚህ ተዝኪዝ ያስፈልጋል ብዙ ሽሩሖች አሉት ኪታቡ ካሁን በፊትም ያልኩት ኪታብ ነበር ኢርሻድ አልቃሪ أو إرشاد الساري إلى شرح السنة للبربهاري تأليف فضيلة الشيخ العلامة أحمد بن يحيى النجم كتابه يالله قرونه مراجعة يا رجال له مكتبة كله المنطقة الجنوبية بالمملكة جازان بمباب متاوق واقر زكا بابي ينبرو الزكا بابي مفتي ناتشو أحمد بن يحيى النجمي مالت علاق شيخ ناتشو وكان هنا العصريين فلجد شرحاتشو على طريقة ومنهج أهل السنة والجماعة يتشرح مفيد هنا غزير العلم زوقة يالله كذلك ليس بالطويل الممل ولا بالقصير المخل مكاكلن شرحا يهم بالله يقرأنا كتاب إيه أننا أهل كتابه من دنا شباب خطوا تلالقنا يعني قد نقولوا الناس اشتكوا من الكتاب المنتهي شكاية عجيبة ስለዚህ على كل الأحوال متن ብቻ ነው የምንቀራው ወደ አማርኛ እየተረጎምን ማለት ነው ተኽሪጅ ምናምን ካለ እሱን እንዳስለመድነው ምንጭ ተኽሪጅ ምናምን ካለ እንጨምራለን ስለዚህ كتابون يخدموا سويه يصافوا مقدمه ينورال بس እንጀምራለን እዚህ ለማ ወጣብ ከራሳችን ምናመጣው مقدمه ينور بسم الله الرحمن الرحيم الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم تسليمًا كثيرا من خطبة الحاجة يتوسنون عمتا ولم يتمها خطبة الحاجة الملات انتم ولا نبت مملاتنا وطرق طيب على كل الأحوال إهن المقدمة رجلنا أما بعد فقد سلك علماء السلف الصالح المنهج الذي رسمه نبي الهدى صلى الله عليه وسلم في حياتهم كلها في سلوكهم وأعمالهم وعقائدهم أما بعد البسملة والحمد لله والصلاة والسلام على النبي صلى الله عليه وسلم كذابها لا إله يسلفوج علموج قبوس دقاق هونوت المنهج الذي يعني المنهج رسمه نبي الهدى صلى الله عليه وسلم نبياتين يكناتشا نبي يرسمتن ساچو ياسمرتن مسمر السن تكتلو تغزوال الى في حياتهم كلها بهيوتاچو بمولو في سلوكهم واعمالهم بسلوكاچوم هنا ወደ አላህ በመጓዛቸው በስራቸው ወአቃይዲህም በእምነቶቻቸው يهتدون بهدي በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አመራር እየተመሩ ويستنون بسنته በሳቸው ሱናም ያንን እየተከተሉ وحينما يحدث انحراف عن هذا المنهج القويم يهبون لبيان الحق انحراف ሲከሰት انحراف ማለት እንግዲህ ከሱ ግራ ቀኝ መታው መዞር ማለት ነው መይል ማድረግ ለመይ من ይላሉ يهبون يقومون لبيان الحق لما برارات زمايلهم ينسالو ورد الشبه جيتاوچن بمملس
معتمدين في ذلك على كتاب الله تعالى وسنة رسوله صلى الله عليه وسلم ይህን ሲያረጉ ደግሞ መመኪያቸውና ድጋፋቸው ምንድነው አላህ Subhanahu Wa Ta'ala ቁርአንና የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና እሱ ላይ ኢዕቲማድ አድርገው ምን ያረጋሉ ሰዎች ቢድዓ ሲፈጥሩ ሹብሃ ሲያመጡ ያብራራል ዝም አይሉም ومن أهم الأبواب التي حدث فيها هذا الانحراف عما جاء به المصطفى صلى الله عليه وسلم باب العقيدة بتام من أهم الأبواب التي حدث فيها هذا الانحراف كذا النبي صلى الله عليه وسلم كما تبت انحراف كتكستبت أبواب بتام أهم من أهم شيء أهم بالأطرن أهم كونه من دنو باب العقيدة نوع بالرغم من أنها الأساس الذي يبني عليه المسلم ما بعد هي ما هو نقارة سوي يوم دي عقيدات كل سوى إنه كذابوا هلا من مسرته ومن الليل بعقيدة نزه ما هو نقار فإن صح الاعتقاد صحت الأعمال بشروطها وإن فسد الاعتقاد فسدت الأعمال عقيدة كتبلاش سران دال يبلاش عقيدة تككلنيا كهونه صحيحة كهونه عقيدة بس ولا من مسدد يهي ما هو نقارق انحراف كتجنباتو أبواب أهم باب العقيدة نو سلزي كتابه عقيدة زريع دي سنة من بالا شباب بدر وباب السنة مالت ما جاء به النبي صلى الله عليه وسلم عقيدهم واجبهم فردهم سنهم بحالا نو سنان مقابل الواجب يارقوت اصطلاح ما تشي متانو بلنا بحالا من تقسيمي الفقهاء نسناتشو تيسيرا للعلم እንደዛ ያረጉት ስለዚህ ሱና ማለት شرح السنة ማለት واجب ያልሆነ ነገር ማብራራት ማለት አይደለም ሸሪዓን በአጠቃላይ ማብራራት ነው بدءا بالعقيدة ስለዚህ መሆኑ ጋር اهم الاشياء عقيدة مهونو قال انحراف جن عقيدة لايم تكست ومن هنا أدرك أهل العلم أهمية العقيدة كزي تنسى أهل العلم من أهل السنة والجماعة عقيدة أساسابي مهونون درسوا بتنا أغنيون فألفوا في ذلك كتبا ورسائل በዚህ ዙሪያ ኩቱቦችንና ረሳኢሎችን አዘጋጁ تبين مضمون ما يجب على المسلم أن يعتقده مجملا ومفصلا ነዛ ኩቱቦችና ነዛ ረሳኢሎች የሚያብራሩ የሆኑ ሙስሊም ኢዕቲቃድ ማድረግ ግድ የሚለውን የሱን መድሙኑን ቋጥሮ ያዘውን እሱን የሚያብራሩ በተፍሲልም ይሆን በሙጅመል የሚያብራሩ ኩቱቦችንና ረሳኢሎችን አለፉ أهل البدع أهل التجهم والاعتزال وكذلك غيرهما نزاهون بألف السوج جزي بتعم شوكا نبراتشو يا مسلمين منهج عقيدة جابلاش كتبي يألفوا سيلو نزهم أهل العلم هن إدراك رجلنا كتبوتشن ألفوا توصلوا كتبوتش لاستواوا قلنا ومن أشهر هذه الكتب ما يلي زامجز لايم مጨረሻው ላይ كتبوች ዘርዝረው አስተዋውቀውናል አሁን ትንሽ كتبوች ያመጣል አንደኛ السنة لأحمد ابن حنبل المتوفى سنة 41 و200 شرح السنة قرئ كتاب حجمه صغير لكن معانيه كثيرة وكبيرة شرح السنة للإمام أحمد طيب عندنا السنة ولتنيا السنة للمزني المتوفى سنة 40 و60 و200 صاحب الشافعي المزني إذا السلسارات تنيموت تيالونه وهي أقصر هذه الكتب إنما هي أسطر تنش كتابنا فتام تنش كتاب سئل عن السنة فبين لم يسعه كتمان العلم አሁን ከሚዘረዘሩት ኪታቦች በአጠቃላይ ምንድነው አክሰሩ ማን ነው ያልን ነው السنة للمزني كذلك صاحب هذا الكتاب له شرح على هذا الكتاب فتح الرب الغني من
شيء في شرح السنة للإمام المزني علاج سلازي فلقوا معه كتاب من نقرأ يا شباب إيه من الأمانة العلمية نقروا كتابه فائدة الله توصل ميونه بهذه السلف لا يتمسرط كتبه سيهونه علو تبلو من نقرأ لا كتب أهل البدع لا تكلم عنه برد قال هنا الناس تواوقوا من الناس الكتاب ونداي تواوقوا ما أدرك يعلم سلازي يمزنين شيء سنة شرحوا عليه نياو سويه ثانيا السنة لابن أبي عاصم المتوفى سنة 87 و200 يعني كتب زوه استمدبت الإمام الألباني تخرج رجوتال بلنا ظلال الجنة بمبال كتاب لتخريج السنة لابن أبي عاصم علاتشو أردتني السنة للخلال المتوفى سنة 11 و300 أمستني شرح السنة للبربهاري المتوفى سنة 29 و300 يا هنا يزنو كتاب مالته إذا البربهاري يعرف لنا المختصر بيون ما تشموتو يالون 329 هجرال እንዳንዶች እንግዲህ من أصحاب الإمام أحمد የሚቆጥሯቸው አሉ والصواب من أصحاب تلاميذة الإمام أحمد ናቸው ሁለት ትላልቅ የአልኢማም አህመድ ደረሶችን አግኝተው እነሱ ላይ ቀርተዋል ይባላል البربهاري شرح هذا في مقدمة هذا الكتاب طيب الشريعة للأجري المتوفى سنة 60 و300 سدستنيا الشريعة للأجر من قد نزهون يتذكروا كتبه سويت انحراف كمعتقد سيارقوا بزالا يردنا مسلم عقيدة ليارقوا جملة وتفصيلا قد ملو النقروج بمعبرارات نزهون يتبالوا أئمات وكذلك غيرهم كتبوچين عزقاجنا على منهج السلف هون كتبوچين عبجوا تنزى من ضمن هؤلاء ما ناتشو يالنو صاحب هذا الكتاب طيب التعريف بالمؤلف نريد ترجمة مختصرة للمؤلف مؤلف صاحب الكتاب ما استوى مالتنا تعريف هو أبو محمد الحسن بن علي ابن خلف البربهاري نريد أبو محمد كنياتشونه سمعتشو ما نبال الحسن ابن علي بن خلف البربهاري نسبان ترجمة يبلت كفلك انظر ترجمته في طبقات الحنابلة لابن أبي يعلى سستنيا 36 دلال والنهاية والبداية والنهاية لابن كثير أسرع النيا متوهايا قس وسير أعلام النبلاء للذهبي أسرع أمستنيا جزء صفحة 90 إلى الزنسوية ترجمة النزاهون تتابعوا ሶስት ኪታቦች ላይ ሌሎችም ክቱቦች ላይ ተተርጅመዋል እዚህ የጻፉት ሶስት ኪታቦች እዛ ላይ ታገኛለህ በርባሃሪን ሲያብራሩ ቃለ السمعاني في الانساب ሲማዓኒ የሚሉ ማሉ ከስሪስቲኖ ፈትሂያ عندنا 307 ገጽ البربهاري بفتح الباء الموحده وسكون الراء المهمله وفتح الباء الثانيه ايضا والراء المهمله ايضا بعدها بعد الهاء والالف هذه النسبة إلى بربهار وهي الأدوية التي تجلب من الهند من الحشيش والعقاقير دي قطالا قطالوچنا የመድኃኒት አይነቶች ወደዛ ንስባ ነው ያን የሚሰራ ወይ ያንን የሚሸጥ በርባሃሪ ይባላል قال عنه ابن أبي يعلى في طبقات الحنابلة سلا بربهاري من عليه سوية طبقات الحنابلة የሚባለው كتاب مؤلف الحسن بن علي بن خلف أبو محمد البربهاري شيخ الطائفة في وقته هذه الطائفة المنصورة والفرقة الناجية شيخ إمام نبر بقزي وبالبت قزي ومقدمها في الإنكار على أهل البدع قد تقدامي ناتشو بزا ساعات بأهل البدع لا إنكار بمادرق والمباينة لهم باليد واللسان الناس بمراك إنكار سيارقوا دقمو كشالوا بجاتشو كالشالوا بمن بملاساتشو إنكار بمادرق
وكان له صيت عند السلطان صيت بكسر الصاد የሚቀራው ብለዋል እንግዲህ سمعة طيبة ሰናዓ عطير كان እዛ በጊዜው በነበረው ሱልጣን ጋር በጣም ጥሩ የሆነ ሱምዓ ነበረው በኋላ ላይ ውሻያ አድርገው እንግዲህ ብዙ ሙሲባት ብዙ امتحانات አጋጥመዋቸው مختفيين ነው የሞቱት ይላል وقدم عند الأصحاب وكان أحد الأئمة العارفين والحفاظ للأصول المتقنين والثقات المؤمنين كالنسو نبروا إلى مصنفاته እንግዲህ ያሏቸው ኪታቦች ያሏቸው ሙሰነፋቶች ተብሏል እኛ የደረሰን ግን ይሄ ሪሳላ ብቻ ነው ሌሉ ነው لم يذكر أحد للبربهاري رحمه الله مصنفات غير رسالته هذه شرح السنة فلعل مصنفاته الأخرى لم تشتهر إن كانت ثم مصنفاته እንግዲህ ሙሽተሂራ አልሆኑም አንዳንድ ጊዜ እንግዲህ ኩቱቦች ተአለፉና ያው ኢሽቲሃር ሳይሆኑ ይቀራሉ እንደዛ ሆነው ሊሆን ይችላል በሚል አስቀመጡ توثيق نسبة الكتاب إلى المؤلف ይሄ ኪታብ ለበርባሃሪ ለመሆኑ ደግሞ ማስተማመት ተማመኛ ያስፈልጋል توثيق ምንድነው አሉ أكثر من ترجم للبربهاري ذكروا أن له كتابا اسمه شرح السنة أو شرح السنة وبعضهم نقل عنهم يدي سلا البربهاري ترجمة يصافو ብዙሃኖቹ شرح السنة የሚባል ኪታብ አላቸው ብለው አስብተዋል ይሄን እንደውም የተወሰኑት ደግሞ ከዛ ከኪታቡም ነቅለዋል ከነቀሉ ሰዎች እንግዲህ መካከል የተወሰኑ አይማዎች ሊያመጡ ነው አንደኛ ابن ابي يعلى في طبقات الحنابلة وهو اكثرهم نقلا طبقات الحنابلة ላይ በጣም ብዙ ነቅል ያመጣሉ ከዚህ ኪታብ ከበርባሃሪ شرح السنة ከሚለው ሁለተኛ شيخ الاسلام ابن تيمية في المسودة صفحة 500 ይላል ሶስተኛ الذهبي في العلو ሁለተኛ ምን ይላል 1260 እንግዲህ ማየት ነው አልዑሉ የذهبي ኪታብ አለ እዛ ላይ አሁን ተባለው ቦታ ላይ ከዚህ ከሸርህ ሱና ለልበርባሃሪ ይነቅላሉ ስለዚህ ኪታቡ የሳቸው ለመሆኑ ምንም የሚያጠራጥር ነገር የለም ከዛ በኋላ ኪታቡን ምን እንዳረገ ሰውየው ሲናገር አመሉና في الكتاب ይሄን ኪታብ እንደተነው ምንድነው ስራችን እዚህ ኪታብ ላይ ይላል አንደኛ አዱል አያት القرآنية الى مواضيعها في المصحف الشريف እዚህ ላይ ያመጣቸው አያቶች መትኑ ላይ ቁርአን ምንኛው ሱራ ስንተኛ አንቀጽ እንደሆነ እሱን አዝዋ አድርገናል ይላል ሁለተኛ تخريج الاحاديث النبويه والآثار التي ذكرها المصنف وأشار إليها تخريجا مختصرا مع ذكر أحكام أهل العلم عن كل حديث قدر المستطاع خصوصا الشيخ العلامة الألباني رحمه الله مدي حديث كامتو يعني الحديث تخريج النار قال كلام أهل العلم بتلي يا ألباني نبابات مدي سال الناس لازم باجرو يساتشون الناس كمت على أثرم يامتو كاله ወይም አثሩን ለፍዙን ራሱን ባያመጡትም ሐዲሱን ራሱን ባያመጡ ከተቆሙ ያንን ሐዲስና አثር ተخريج እናረጋለን ሌላው ضبط متن الكتاب የደግሞ እንግዲህ የኪታቡን መትኑን መሐረክ ማለት ነው አቀራሩ እንዴት እንደምትቀራው ፈትሐ ከስራ ضማ ሱኩኑን ምናምኑን እሱንም አስተካክለናል ይላል እንግዲህ ተሐርኮ ከሆነ እናያለን አንዳንድ ጊዜ ሐረካው ምን ይሆናል እንላለን ከነሳኹ ሊሆን ይችላል ከመጥባው ሊሆን ይችላል የሚሳሳት ይኖራል حرف የሚጨምር የሚቀንስ ይኖራል طيب بمراجعته على أفضل النسخ المطبوعة والتي اعتمدت في أصلها على أصح المخطوطات ومن ذلك الاعتماد على ما أورده ابن أبي يعلى في كتابه طبقات الحنابلة السلي وقد اعتمدت على الطبعة التي حققها الدكتور اعتمدت المصنف نهن ميلو عبد الرحمن بن سليمان العثيمين وذلك لأنه ذكر أنها قوبلت على 4 نسخ خطية قد اختارها من بين 10 نسخ وبهذا فهي أضبط من النسخة التي حققها الشيخ محمد حامد الفقي رحمه الله رحمة واسعة محمد حامد الفقي مؤسس جماعة أنصار السنة المحمدية بمصر كانوا بفتن بلنا بزو كتبوتين يحقق سوينا عليه رحمة الله እሱ ይሄንን ኪታብ ሐቅቋል አሉ ከሱ ተህቂቅ ይሄኛው በተወሰኑ ንስኾች ላይ ኢዕቲማድ ስለምታረግ ሻል ያለ ነው ይላሉ
ومتن هذا الكتاب أحسن من هذا أيضا يهجاج الله قالوا دقمو إهنياو ببزو نسخوش يتحققنا يلالو سدقمو أتقاني هنا والله نسأل أن يتقبل هذا العمل ويعفو عما فيه من تقصير وزلل بلو الله يلمنالو እንግዲህ ስራችንን አላህ እንዲቀበለን እዛ ስራችን ውስጥ ደግሞ ተቅሲር ካለ ዘለል ካለ መሳሳት ምናምን እሱን አፉ እንዲለን አላህን Subhanahu Wa Ta'ala እንማጸናለን አሉ ስለዚህ ወደ ሉበል ኪታቡ ልንገባ ነው ሙቀዲማ ትንሽ ሙቀዲማ ነው የጻፉት አልበርባሃሪ ረሂመሁላህ ወደ ኪታቡ እንገባለን قال المؤلف رحمه الله الحمد لله الذي هدانا للإسلام ومن علينا به وأخرجنا في خير أمة فنسأله التوفيق لما يحب ويرضى والحفظ مما يكره ويسخط كون قضانا ولا ينجد فبدأ يتحرك نجر بزو يلم عندنا بوتاوالك بتاعنا علو نونون حركوا المن بلو في خير أمة تايتون حركوا ليلة يلم እንግዲህ መትኑ መሽኩል አይደለም ማለት ነው على كل الاحوال እንግዲህ ምን ይላሉ አንዴ ሲጀመር እንግዲህ በበስመላና በሐምደላ ይጀመራል በሐምደላ ጀመሩ በስመላው እንግዲህ እዛ ላይ ያለው የሳቸው ነው ከተባለ በበስመላም በሐምደላም ጀምረዋል እንል በትልቁ በስመላ ቢስሚላሂ الرحمن الرحيم የሚል አሳልፈናል ቀድ ስለዚህ አልሐምዱ ምስጋና لله ለአላህ ነው الذي ياغيتا هدانا للإسلام لسلمنا يمران لهنا الله مسغانا لسو يغباو جمله انغدي خبريه لفظا انشائيه من يبالا دي الحمد لله ማለት مسغانا لله ነው ማለት ነበር خبري ይመስል ነበር የተፈለገው ግን ምንድነው ዱዓ ኢንሻአ مسغانا لله ይገባው እያሉ እንግዲህ افضل النعم هداية الله سبحانه وتعالى للإسلام والإيمان تلك نعمة مالت السنة يا للسنة نعمة يلم كذا ليلا نعمة كذبوها لنا ممات سلزه لسلمنا يمران جيتا مسقانا للسويهون ومن علينا بني علي يلقس يهون به مالت بسلمنا بمنه بترفاتو يستني هنا جيتا مسقانا للسويهون وأخرجنا يا وطاني هنا في خير أمة بلاد بهونج أمة لا كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر إلى آخر الآية سلزي من أمة محمد صلى الله عليه وسلم أرجو يا وطان من العدم مسقانا على السويهون فنسأله التوفيق عندي قات من أن لما نوالنا لما يحب ويرضى مترادف انه يحب النار السلم يوده من العقائد ومن الأعمال ومن السلوك ومن غيرها الله سبحانه وتعالى يودوننا السوء رضا يرجون اندي وفقا السنن لمن على والحفظ ونسأله الحفظنا اندي طبقا دغمو نلمن علن كسو ما طبقن مما يكره ويسخط الله كميطلاو كما يودو ነገር ደግሞ እሱ ዘንድ እንዳንቀር የሚጠላውን የማይወደውን ነገር እንዳንሰራ አጥቃድም እንዳናረግ አላህ እንዲጠብቀን እሱን እንለምናለን አሉ እንግዲህ ቁጥር ያስቀመጡ ነው የሚሉት አናዊን አላስቀመጡ ይሄኛው መት ለኩል ፍቅራ ምን አለው ብለና አናዊን ያስቀምጣል እንግዲህ ዑንዋን ሲኖር ፍቅራውን ወይም የሚመጣውን አባባሉን ለመረዳት ምን ያረጋል ያግዛል ይጠቅማል አሁን እዚህ ላይ ምን ይላሉ አህምየት لزوم الجماعه جماعه المسلمين እንግዲህ ጀማዓ ማለት እነማን እንደሆኑ ወደፊት ወይ አሳስ الجماعه እነማን እንደሆኑ ያስተዋውቁናል እና አህምየት لزوم الجماعه طيب جماعه እስልምና اهل السنه والجماعه ያሉበትን ማያዝ በጣም አሳሳቢ ጉዳይ ከነሱ ማይል ማድረግ ወደ ሌላ ነገር መግባት ነው የሚሆን ስለዚህ ኢዕላም አሉ ያኛው እንደ መግቢያ ትንሽ ያስቀመጡ በኋላ ኢዕላሙ ወaqal
أن الإسلام هو السنة والسنة هي الإسلام ينقل كبهد أبابال ما جاء السنة مالتنا مقابل الواجب አይደለም እያለ ምን አሉ እሳቸው ባጠቃላይ اعلموا وقوا من وقوا أن الإسلام إسلام مالت والسنة سنة مهونون وقوا والسنة هي الإسلام سنة دقمو إسلام مالت الصام مهونون وقوا كيف هذا الكلام من مالت من استقام على السنة وأقامها حقق الإسلام الحقيقي سويو سنان أوكو النبي صلى الله عليه وسلم يمتطن يزوت يمتطن النجر أوكو بذلك أتكالنا إذا أقام السنة من أرجية بالنا تككلنيون إسلامنا تجبر يبال سلزي على السنة إسلامنا للتوق أي شيء بعمران بن الحسين أثرم يا متعال ጠይቀውት ቁርአን ብቻ እንይዛለን የምትሉት እናንተ ምንድናችሁ አሉ ان كان في الاثر بعد الكلام ቁርአን ላይ ታገኛላችሁ ያላችሁ ቁርአን ላይ ዙሁር 4 ረካዓ ነው የሚሰገደው የሚቀራው ቀስ ተብሎ ነው አሱር 4 ነው የሚሰገደው ቂራአውን ቀስ ተብሎ ነው መግሪብ 3 ነው ሁለት ላይ ይጮሃል አንደኛው ሁለት ላይ ይጮሃል አንደኛው ላይ ሲረን ይቀራል وهكذا ذكر جميع الصلوات እንደዚህ የሚል ታገኛላችሁ የቁርአን ላይ ما ناتي هني من يا شباب الصحابي المشهور عمران بن حصين الناس لذي يهم سويه من دين يالونا اسلام سنه مهونو سنه اسلام مهونو يهنن وقو ስለዚህ رأيز سنان بقون تته الاسلام الحقيقي نطبقاله ማለት ከንቱ ነው طيب እስልምናን ከፈለክ ጠብቂ السنه سنان كفلك طبق الإسلام الذي أتى به رسول الله صلى الله عليه وسلم ولا يقوم أحدهما إلا بالآخر عندنا وليكم أيكلم عندنا ولا ينجي بعندنا ونجا لا إسلام بلا سنة ولا سنة بلا إسلام يالكتنا وقد تلزي الناس لمنا النوك قال سنة النبي صلى الله عليه وسلم ما قد لنا سلمنان يزو يمطو تساچو سلهون سلمنان يابرارو تساچو سلهون ሲያብራሩ እንግዲህ ሱናን ወደ ስንት ከፍለናል ያጀበ كما ነው السنه واقسامها ሶስት ናቸው ሱና ቀውልያ አለ አንዳንዱን በቀውል አብራርተዋል አንዳንዱን ደግሞ ሱና ፊዕልያ የሚባል አለ በፊዕል አብራርተዋል አንዳንዱን ደግሞ በምን አብራርተዋል بتقريراته صلى الله عليه وسلم ስለዚህ እነዚህ አንዱ አንዱን ይዞ ተጣምረው ነው የሚጓዙት ጎን በጎን አንዱ ተጥሎ አንዱ ተንጠልጥሎ እስልምና ሊኖር አይችልም فمن السنة የከታወቀ እንግዲህ ሁለተኛ ቁጥር ጽፈዋል لزوم الجماعة كسنة ነው من مادرك لزوم الجماعة جماعة مياس جماعة التي على الحق جماعة ما ندهونه جماعة ما أسس يفلق بمن لا مسرط وما أسس ندالبت ودفت يستواوق سلزف من السنة لزوم الجماعة كسنة جماعة مياس كجماعة على موطات فمن رغب عن الجماعة وفارقها رغب عن كذا كهنا انقدي بعن كترامده مندنو معناه بلنا مطلات مالتنا يا شباب رغب ملو فيه بعن كترامده كسبوالا يمتاو جارا عن كهنا من مالتنا قالوا تو مالتنا رغب في كذا كهنا دغمو بفي كهنا فلقوا وددوا مالتنا አሁን بعن ስለሆነ ምንድን ማለት ነው ከጀማዓን ከጀማዓ የራቀ ጀማዓን የተለያየ ጀማዓት አህሊ ሱና ወልጀማዓ ምን አረጋሉ فقد خلع ربقة الإسلام من عنقه فقد خلع أوطال وخلعنا عليك إلى الذي
سورة إيمان إنك بالوادي المقدس طوى طه خلع مالت من مالتنا ما ولك مالتنا فقد خلع أو تطوى ربقة الإسلام يسلمنا ربقة جمد من عنقه كانجتو أو تطوى جماعا يتألنا جماعا يتلياي وكان ضالا مضلا من هنا يسويا راسم أمه ليلان من يرجع يا أم الله بدي ذيبكا كهم مثلتم بيال ذيبكا مالت عروة مالتنا بلا يفسر له يا ربنا ما ربنا ما فسر ذيبكا مالت نزسر كله جبنا مياس بس ماتوت الله ندزه لنا ገመዱ እንደዚህ ሰርክል ተደርጎ ይሰራል እዛ ላይ እንግዲህ ፈርዕ ይኖረዋል ዝም ገመድ ትመጣና ዝም ያቺ አንደኛይቱ ማትሮት እንግዲህ አንድ ፍየል ጭንቅላት ላይ ትገባልና እነዛ ፈርዖቹ ደግሞ ሌሎቹ ጭንቅላት ላይ ይገባሉ እንዳይጠፉ ነው ፍየሎቹ እንዳይበታተኑ ሁላቸውም ጥልቅ ይደረግላቸዋል ስትነዳቸው ምን እንደሆኑ ነው ባንድ እንደሄዱና እንዳይበታተኑ እንግዲህ ሪብቃ ማለት እሱ ነው ሐብል ማለት ነው አሱ ይሄ ተሽቢህ ነው የሚባል ይሰው የጀማዓን ከተው አሁን ከዛች አንዷን ገመድ ሽልክ ያረገ ፍየል ምን ሆነች ወጣች አልወጣች ምን الغم ወጣች አንተም ይሄ ማለይ አህሉ ሱና ወልጀማዓ ሱን ጠልተ ሻዝ ከሆንክ ምን እየሆንክ ነው ከነሱ አጓጓዝ ከዛ ከሪብቀተል እስላም ከገመዱ ወጣ ያወጣጡ ከይፍያ ግን ይለያይ እንግዲህ خروج كل ሊሆን ይችላል ይሄ እንደ ስራህ ማለት ነው ይሄ ناقض من نواقض الاسلام صرته كونه بعدما قامت عليك الحجه وعرفت خروجه من يሆናል كل ይሆን እስልምና እንደከናካቴው ተወጣል አለዛ خروجه ደግሞ ميلا قليلا كونه خروجه من يሆናል على حسبه معصيه يሆናል كفر يሆናል على كل الاحوال ይሄ ጀማዓን የተለያየ እስልምናን ገመድ ከጭንካንገቱ አወጣ ከዛ ምን ይሆናል ባል ሆኖ ራሱን ጠሞ ተሳስቶ ሰዎችን ያጠማል ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኪታቡን ቁርአን የሚለው واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም عليكم بالجماعه ብዙ ንሱሶች አሉ ይሄም ያንን ነው የሚለው ተخريج أخرج أبو داود لأنه تخرج نقرألن بلنا 4788 حديث وأحمد 580 والحاكم عندنا 117 من حديث أبي ذر رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم الله ملاكتنيا اندالو الى ابو ذر الغفاري رضي الله عنه من فارق الجماعة شبرا فقد خلع ربقة الإسلام من عنقه وصححه الألباني في ظلال الجنة ظلال الجنة من كتابنا بلنا القدم مقبي على يشاء قدم كتقطروا مؤلفوج في السنة ابن أبي عاصم مبال من كتاب ألفوا بلنا السنة لابن أبي عاصم وهذا الكتاب خرج أحاديثه الألباني وسمى تخريجه ظلال الجنة بتخريج السنة لابن أبي عاصم ثلاثة الزالاي كتر 892 حديث صحيح نو بلو تعالى እንግዲህ ጀማዓን የተለያየ ሽብረ ማለት ስንዝር ትንሽ እንኳን ብትሆን ጀማዓን የተለያየ ሰው የእስልምናን ገመድ ከአንገቱ አውጥቷል ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንደተናገሩ አቡ ዳውድ ቁጥር ዘክረዋል ብሎም الامام احمد وكذلك الحاكم ثلاث من الائمه او ثلاثه من الائمه اخرجوا هذا الحديث እንግዲህ መትን ላይ ኢሻራ ነው ያረጉት ለፍظ الحديث ምን አላረጉም ብለው አላመጡት ግን ኢሻራም ካረጉ ተخريج ያረጋለው ብሏል في المقدمه ይሄን ኪታቡን ተحقيق ያረገው ወይም ተخريج ያረገው ሰውይ ስለዚህ ከበድ ያለ ስለሆነ لزوم الجماعه من السنه
طيب እንግዲህ ጀማዓን ዘከሩ ይሄንን አሁን አባባል ሁሉም ሊጠቀመው ይችላል ጀማዓ ይከውንና እዛ ምን ይላል ብዙ ጊዜ እንደምንለው ክስተት خلفው يدullah مع الجماعه ይላል اي جماعه هذه او اية جماعه هذه ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም መለያየታቸው ከጀማዓ ቀድረ ሽብሪን የወጣ ሰው የእስልምናን ገመድ ካንገቱ አወጣ ብለው የተናገሩት ጀማዓዎች ምን አይነት ጀማዓዎች ናቸው እንግዲህ ያጨረስነው ኪታብ دعاء منهاج النبوة بالحقيقة كتاب مؤنس جدا በጣምም ጥኑ ኪታብ አይደለም እኛ እንግዲህ ያው ችግራችን ምንድነው ብለና በዱንያ ቢዚ ሆነና ለዕልም ምን ሰጠው ሰዓት እንግዲህ بين المغرب والعشاء ተቀርቶ የትም አይደረስም ግን ከሚቀር ምን ይሆናል ይሻላል ሰዎች እንግዲህ በስራ የተጠመርን ስለሆን ዝም ብለህ ቀንም ተጠምደህ ማታም ከመትጠመድ ቀን ተጠምደህ እንኳን ማታ ብትፈታ ይሻላል ከዛ ከዱንያው ስራ ተፈተህ ደግሞ እዚህ ብታዳምጥ خيرun كثير አላህ ያቆይልን ይሄልን ይሄም እንዳይቆይ የሚጥሩ ብዙ አሉ ቢሩስ በዛም በዚህ እንኳን ስንጠቀም ከነፋ ሸባ ባንጠቀም እንኳን ይሄ የሚቀራውን ኪታብ እንኳን ባንረዳው اعتكاف نيته بين المغرب والعشاء ወይም ደግሞ ኢሻን ጀማዓ ሰግጄ ሄዳለሁ ብሎ ሶላት ሰግዶ ሁለተኛውን ሶላት በጀማዓ ሰግዳለሁ ብሎ بهذه النيه የተቀመጠ ሰው ሐዲስ ሷሂህ ነው ሶላት ውስጥ እንዳለ ምን ይሆናል ተብሎ ቆጠራ ከዚህ የበለጠ አጅር ምን ያስፈልጋል ባታዳምጥም ኪታብ ባትቀራ እንግዲህ ከቀራህ እዛ ኪታብ እየቀራህ ከሆነ ቁርአን እየቀራህ ከሆነ ደግሞ አጅሩ ሙዳዓፍ ይሆናል ስለዚህ داعي منهاج النبوة ስለዘከርኩ ነው ይሄ አሁንም እንደዚህ ይላል ምን አይነት ጀማዓዎች ናቸው እሱን ደግሞ ሲያስተዋውቁን ሶስተኛ ቁጥር አስይዘውታል والاساس الذي تبنى عليه الجماعه እኛ ንስኻ እንግዲህ ዋው ጽፏል ዋው ቦታ የለውም ተብሎ እዚህኛው ንስኻ ላይ ዋው የለም هم أصحاب محمد صلى الله عليه وسلم ورحمهم أجمعين وهم أهل السنة والجماعة فمن لم يأخذ عنهم فقد ضل وابتدع وكل بدعة ضلالة والضلالة وأهلها في النار طيب እንግዲህ والأساس مسارات أساس ማለት እንግዲህ አሁን በአሳስ ነው የቆመው ዝም ብሎ አይደለም ይሄ ሸባብ ዝም ብሎ መሬት ላይ ነው ቁጭ ያለው ይቆፈርለታል እንደንትኑ ይሄ ፎቅ አይደለም የሚችለው አሳስ ይቆፈርለታል ፎቅ ሲሆን ደግሞ የሁለት ፎቅ የሶስት ፎቅ الى اخره አሳሱ ምን ይሆናል ይለያይ ያለ አሳስ የሚቆም ነገር የለም ዛፍ የምታየው ቅጠሉ አበባው ፍሬው ምናምኑ ምን ላይ ቆመን አሳስ አስላል ስለዚህ ጀማዓ ቅድም የተባለው ጀማዓ ሊመሰረት ዘንዳ ወይም ደግሞ አሳሱ መሰረቱ ምንድነው ከተባለ والاساس مسرتها الذي مسرت تبنى عليه الجماعه جماعه متمسرتበት የሆነው መሰረት هم اصحاب محمد صلى الله عليه وسلم እንግዲህ ዋው ቦታ የላትም እዚህ ላይ ያንን ዋዊቱን መታውን የሙሐመድ የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባልደረቦች ናቸው እንግዲህ እነሱ በተጓዙበት ላይ ከሆነ ጀማዓ የተመሰረተው ያንን ጀማዓ የተለያየ አሁን የተባለው ቅድም የተባለው ኑዒድ ያጋጥመዋል የተባለው የነሱን አይነት ጀማዓ የخلፈ ሲሆን ነው ወረሂመሁም አጅመዒና ዲታወቀው ጃዳው ምንድነው ብለናል አጀባ الصحابه عندما يذكرون يترضى عنه نبي كونه من እንላለን ብለናል عليه الصلاه والسلام او عليه السلام ማንኛውም ነብይ صحابي ከሆነ ደግሞ ምን እንላለን ብለናል አንድ ከሆነ رضي الله عنه ሁለት ከሆነ عنهما ብዙ ከሆኑ هم رضي الله عنهم ተረሐሙም እንደሚቻል እንግዲህ አንዳንድ ሰዎች ብለዋል ወረሂመሁም አጅመዒና በአጠቃላይ የነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባልደረቦች አላህ ይዘንላቸውና ስብስብ እንዳ እና እነሱ ናቸው ጀማዓ የሚመሰረትበት መሰረት
እነሱ ናቸው ስለዚህ እነሱን አርአያ አርገህ እነሱን ቁድዋ አርገህ شرح السنة للإمام أحمد بمن يجمرال بلنا يا شباب رحمه الله زال يميلي أول كده صفحة الزهن من قرأت النبي يالله تاقنيو هنا الزهن الزانيو الزهن يالله يدور ويقرانو كتاب من يمبالو الوجيز السوزة كباب السنة الزانيو لا ينبرج هون انجدي قال سورا تنورا اللي شقو تواتيون الباندي زي مجمّر يا فكرة من ناقروا الإمام أحمد عليه رحمة الله إهننا بابال سلا صحابوك إنا جماعة من مسرت باتشو مسرتوك يا نبياتين صلى الله عليه وسلم صحابوك ناتشو كنايت مننا عايشوا الوحية نبياتنا سلم باكال وحي سيور نبياتنا سلم حديث سناقروا سيساروا مباشرة يازوناتشو ومع هذا لسانهم عربي بزوا يفسر اللاتشم لب በመውረዱ ብቻ ቁርአንን ሲሰሙት ሐዲሱን ምን ያረጋሉ ይረዱታል እንደኛውን እየተቸገሩ አማርኛ ለማምጣት ሌላ ቋንቋ ተናጋሪ ይኖር እንደዛ አልነበሩ እነሱ ቁርአኑ እንዳለ ሲወርድ غضን طريا ምን ያረጉታል ይረዱታል ይሄ ብዙ አስተዋጽኦ አለ ስለዚህ ጀማዓ የሚመሰረትበት መሰረት የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ባልደረቦች ናቸው ረዲየላሁ ዐንሁ وهم أي أصحاب محمد صلى الله عليه وسلم أهل السنة والجماعة أهل السنة والجماعة مالك من السنة إذا أهل السنة تبالوا الزانية ولا يبزوك زي اللي تفسروا سنان بدن بمياوقوا سنان يتقبروا وده سنة دعوة ميادرقوا سنان ميخلفن رد ميارق اندي زاسلونوا أهل السنة مالك من السنة جماعة تبالوا بذلك عندي هونوا تفرق على النبرم في أصحاب النبي صلى الله عليه وسلم جاء التفرق بعده سلز أهل السنة والجماعة مالتهم الناس ناتشو سلز جماعة من مسرته الناس أرعى يرقو الناس بتقوازوا بتلاينه ينسوا عينة جماعة يالا كذا مفارقة يا رجل سوية قدم يتبالوا وعيد يطبق أوال من قالوا فمن لم يأخذ عنهم دينون كصحابة يالي هذا فقد ضل وابتدع እንግዲህ አኪል ነገር ያ ሸባብ እስልምና ለማወቅ ኪታብና ሱናን እንይዛለን ከዛ በኋላ ምንድነው የምንይዘው ኢጅማዕ الصحابه ሷሃቦች እንዴት ነው ይሄን ነገር የሰሩት እንዴት ነው ቁርአንና ሐዲስን ተረድተው የተገበሩት ስለዚህ አንተ ዲንህን የምትይዘው ممن جاء بعدهم شيخ فلان ይያልክ ከሆነ የግድ ምን ትሆናለህ ትሳሳታለህ ትጠማለህ እንደገና ምን ታረጋለህ ሱና እነሱ ዘንድ ከሆነ ስለሆነ ያለው አንተ ከነሱ ማያስተተ ከሌላ በኩል ካያስክ ምን አረግ የሱና ተቃራኒ ምንድነው ቢድዓ ተደህ ጠመ ፈጠራ ውስጥ ይወድቃል ከሱሐቦችን ቁድዋ የማያረግ ከሱሐቦች የማይይዝ طيب وكل بدعه ضلاله ابتداع ካረገ ደግሞ ቢድዓ በአጠቃላይ ጠመት ነው ጠመትስ ወዴት ያደርሳል والضلاله واهلها في النار ጠመትና የጠመት ባለቤቶች ደግሞ ባንድ ተያይዘው ወዴት ነው የሚሄዱት አላህ ይጠብቀን ወደ ሳት ነው የሚገቡት ስለዚህ እንግዲህ ጀማዓ አህመየት لزوم الجماعه ብለናል الاساس الذي تبنى عليه الجماعه هم اصحاب محمد صلى الله عليه وسلم ورضي الله عنهم الناس ናቸው ይሄንን መረዳት ማወቅ ግድ ይላል አለዛ አንዳንድ ነፍሶች ይዞ للتجمعات المبتدعه دليل ማድረግ እሱም እንደማያሰድ مرارا وتكرارا تنقرأ تخرج من يلالو كما ثبت في قوله صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل بدعة ضلالة الحديث أخرجه مسلم بصحيح الإمام مسلم 837 حديثنا يلال واللفظ له والنسائي الإمام النسائي عند شيء 578 وغيرهما عند شيء 578 من حديث جابر رضي الله عنه ذقبوت على كجابر حديث مسلمنا نسائي
ሌሎችንም ብለዋል ሌላ በስም አልጠቀሱም طيب ለዛ አባባል እንግዲህ የሚያበረታ ነገር አثر ዑመርን ሊያመጡ ነው ይሄ እንግዲህ መሽሁሩ የዑመር ኢብኑ አልኸጣብ አثر መሆኑ ነው አንዳንዶቹ የዑመር ኢብኑ አብዱል አዚዝ አثر ነው የሚሉ ይኖራሉ على كل الاحوال ብዙሃኖቹ ያሉት የማን አثر ነው ይያልን የአሚሩል ሙእሚኒን የዑመር ኢብኑ አልኸጣብ አባባል وقال عمر بن الخطاب وبه نتم الدرس إن شاء الله من قالوا وقال عمر بن الخطاب رحمه الله ورضي عنه لا عذر لأحد في ضلالة ركبها حسبها هدى ولا في هدى تركه حسبه ضلالة فقد بينت الأمور وثبتت الحجة وانقطع العذر طيب وذلك سبر الرادقمو أن السنة والجماعة قد أحكما أمر الدين كله وتبين للناس فعلى الناس الاتباع من آل مدي عمر رضي الله عنه لا عذر مكناية يلم مكرب عذر يلم لأحد لاند ماكا في ضلالة بتمت ركبها مالت بسر يسرات يقلبات مالت انقدي يسرات ضلال سرته حسبها هدى كناچا ነው ብዬ ገምቼ ነው ብሎ ضلال ለሰራሰው እንግዲህ ተቅስር አድርጎ ማለት ነው ሳይተዓለም ዲኑን ሳያቅ ሰዎች ሲያረጉ ዋየው ወይም ገምቶ ضلالን ሰራና እኔ ቅናቻ መስሎኝ ነው ቢል ዑዝር የለው ምን ሲያደርግ ነው የሚሆነው ይያልና ሸባ ሙፈሪጥ ሆኖ ምክንያቱም ተብራርቷል ቁርአን ያላብራራው ነገር የለም ሱና ያላብራራው ነገር የለም አንተ ለም ተተዓረፍ مع القرآن ولا مع السنة الله ምን አለ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምን አሉ ሱሐቦች ምንድን ነበር የሚሰሩት እሱን ሳትማር ዝም ብለህ በመሰለኝ ብቻ አንድ ጥመት ላይ ወርቀህ አይኔ ኸይር መስሎኝ ነው ብትል ምን የለህም ይያሉ ዑዝር የለህም እንግዲህ ዑዝሩ الجهل ما ያይሰዎች በዛይሩ ለይሉት ይሄን ምን ማለት ተብስለ ተብራር አኺሩን ስንይዝ ተብራርቶ ቁርአን ሐዲስ ሁሉም ስላብራራ ጀማዓ ሁሉም ስላብራሩ ይሄን ካንተ ተቅሲር علمህን ዲንህን አልማር ብለህ ስለሆነ ተቅሲር ያደረገ ሰው ሸባብ ዑዝር የለው እንግዲህ ዘመን ነዋቂድ الاسلام ምን ቆጥረው አለ ሸባብ الإعراض عن አይማር አያስተምር አይሰማ ምንም ስለዲን ምን ዋይታ የለው እሱ ችግር ስለዚህ ይሄ ዑዝር የለውማ ولا في هدى تركه حسبه ضلالا ብዙሃኖች እንግዲህ እንደዛ ነው ከሸኻችን ያገኘነው ይሉና ይሄ ሱና ነው ስትላይ ይሁሃቢ አባባል ነው ለምን ይሄ ሸኺዮ እንግዲህ አስርይናቸው ብለናል አሽባብ ሻሪህ صاحب هذا الشرح بمثال ያመጡልና ይሄንን بالمثال يتبين من المقام امثله ብዙ ያመጣል ስለዚህ የሆነ ነገር ያስሱና ይሄኛ ምን ሄድበት ብቻ ነው ሐቁ ይላል ይሄ ሰውዬ በኋላ ምን የለውም እየተባለ ነው ሐቁ ያለው ክሱ ከሚጓዝበት ወዳና ያለው ስላላወቀ ቁርአንን አላፈህም ሰለፍ ሱናን አላፈህም ሰለፍ ሷሊህ ሳይረዳ በመሰለኝ ብቻ የተወው ሁዳ ላይ ضلال ነው ብሎ ተወው ሁዳም ላይ ዑዝር የለውም ማለት ለምን ቢባል ፈቀድ ቡይነቲል ኡሙር ነገራቶች أمور الدين تبرارتوال وثبتت الحجة ما سرجاوچم صدقوا تدلادلوال وانقطع العذر ስለዚህ ያንን በመታው ባለመማር ስለሆነ እንዲህ አይነት መስአላ ላይ የሚወደቀው ዑዝር ሊኖረው ፈጽሞ አይችልም ማለት طيب وذلك أن السنة والجماعة من أرقوالو قد أحكم أمر الدين كل سنة جماعة የዲንን ጉዳይ ጥንክር አድርገው አጠንክረው አብራርተው ተናግረዋል وتبين للناس ለሰዎች ደግሞ ተብራርቷል የዲን ጉዳይ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተረክቱኩም على المحجة البيضاء ليلها كنهارها ምን አሉ መጨረሻ ላይ لا يزيغ عنها إلا هالك ሰዎች የሸባብ ضلال ላይ የሚወርቁት ሐቅ ነው ብለው ወይ ደግሞ ሁዳን የሚተው ضلال ነው ብለው ምን ከማለት የተነሳ ነው ይያልን ከተፍሪጥ የተነሳ ዲን ግምት ለዲን ግምት
ቦታ ባለመስጠት ስለሆነ ኢዕራድ በማድረግ ስለሆነ ይሄን አድርግ ነገሩ ሳይብራራ ቀርቶ ሰዎች ሳያውቁት ቀርተው ስላልሆነ ሰዎች ተቅሲር አድርገው ስለሆነ በኋላ ዑዝር የለህማ ስለዚህ ያንን ስታረግ ደግሞ አህለ ሱና ወልጀማዓ ማ عليه الجماعه ሙፋረቅ አያረክ ስለሆነ አዘቅጡ ከበዳለ ስለሆነ ለዲናችን ትኩረት ሰጠን መማርና በተማርነው ደግሞ መስራት ከዛ በኋላ እስቲርሻድ ንገረኝ የሚልህ ከተገኘ ደግሞ ምን ማድረግ አለብህ በመታውቀው ደህና አርጋ አውቀ ያለችን ቀضيه استرشاد ከጠየቀ ኢርሻድ ማድረግ ይገባል فعلى الناس الاتباع በሰዎች ላይ ያለባቸው ምንድን ነገሮች ተብራርተው አብቅተዋል የሚጨመር የሚቀንስ ነገር የለም በሰዎች ላይ ያለባቸው ምንድን መከተል ብቻ اتبعوا ولا تبتدعوا فقد كفيتم مالو ابن مسعود رضي الله عنه ስለዚህ አሁን እኛ አንድ ضلال የምንሰራው ሁዳ ነው ብለን ገምተን ምን ከማድረግ የተነሳ ነው ይያልን ዲናችን ጋር ካለመተዋወቅ የተነሳ ወይም አንድ ነገር ሁዳ ነው ብለን የምንሰራው ضلال ነው ብለን የምንተወው ሁዳውንም ከዚህ የተነሳ ስለሆነ ይሄ ዑዝር የለም ማለታቸው በዚህ እንጂ አለዛ ሰውየው ጥረት አድርጎ ሚችለውን ጥረት አድርጎ የማያውቃቸው ነገሮች ላይ ቢሳሳት ምን አይሰጠውም ማለት አይደለም ያኛው አይለውም ማለት እሱ አይደለም أخرجه عمر بن شبة في أخبار المدينة كتاب اسمه ولتنيا 12 جز وابن بطة في الإبانة الكبرى 162 جز من حديث عمر بن الخطاب رضي الله عنه وإسناده منقطع بايون انجدي سند لاي انقطاع علبتالو في الفكرة الرابعة على انجدي عقمنا كتابه مبدئيا جمرنا قرنهم بلنا شرح ما نقرام بلنا كذا يبلت من النار يا شباب ወይ ኪታቡን ላንየው አይታው ይቀራ ተብሏል ስለዚህ ትንሽ ምን ያስፈልገናል ይያልኩ ነው ተርኪዝ ያስፈልገናል ይባለው መስማት ወዕይ ማረግ ማሐፈዝ መከረር እንደውም እንግዲህ ከወጣቱ መካከል ደግሞ ሲነል ሒፍዝ ላይ ናቸው አብዛኛው ሲነል ሒፍዝ እንግዲህ من السابعة إلى الخامسة والعشرين ነው ተብሏል ሲኑል ሒፍዝ الذهبية ካለፈ አሁን ካልኩት ከ7 እስከ 25 ዓመት ምን አሉ ዑለማዎቻችን ያጀባል ቶሎ ተሐፍዘዋል አትረሳው ከነቅሽ في الحجر ነው አሁን በተባለው እድሜ ላይ ማሐፈዝ እንግዲህ የእንድንጋውን ገሃ የሚባል ድንጋ አለ ገርድ እንደዚህ ያረክ የቦረቦርክ ብጽፈው ይለቃል አይለቅም አሁን የተባለው እድሜ ላይ ያለ ሰው ሲሐፍዝም ቶሎ ያሐፍዛል ደግሞ ምን ያረጋዋል ተስቢትም አለው ያሐፈዘውን የማስበት ከዛ በላይ ከሆነ ቶሎ አይሐፍዝም ቢሐፍዝም ምን ያረጋል ከነቅሽ في البحر ነው አሉ ደግሞ የዛኝ ውሃ ላይ ብታሰምሩ ምን የምታየው ነገር አለ ስለዚህ ማለሽ ኪባሮችም ደግሞ ቅር እንዳይላቸው ቡኻሪ ትልቅ መሆናችሁ ተማሩ ብለዋል የዛኔ ዑመርን አተር ሲፈስሩ فقد تعلم اصحاب رسول الله صلى الله عليه وسلم وهم كبار تعلمهم ግን እዚች እድሜ ላይ ያሉ ሰዎች ከ7 እስከ 25 አካባቢው ያሉ ወጣቶች የመሰምደድ ችሎታ አላቸው የተመደዱትን የማቆየት ችሎታ አላህ ዛኪራ ሰጥቷቸዋል ያንን ሲል በቂ ለወቃል ምን በሚባለው ማሳለፍ የለባቸው نظمك القرآن اولا القرآن بحفظ القرآن وصيامنا كذا بኋላ من حفظ المتون حفظ الفنون الى مثلا محفظ ይሄ እንግዲህ ገር ነው ብዙሃኖቹ ያሐፍዛሉ ለዚህ የማሐፈዝ ችሎታ ያለው ምን ይያልኩ ነው ማሐፈዝ ይችላል የማሐፈዝ ችሎታ የሌለው ደግሞ ያው እንግዲህ በሚቻለው ያህል ወደ አማርኛ እየተተረጎመ ስለሆነ አባባሉ ያ የሚባለው መከረር አይባ አይደለም ያሸባ ብዙ ኪታቡን ቀርተህ እዛው አትወጥፈው ብዙ ሰዎች አለ ኪታቡ ቀራር ይዘው እንዳይመጡ እኮ ነው ኪታብ አይብ ነው ያሸባ ስንት ተሸክሞ የሚዞራል መጥፎ ነገር ሰው ኪታብ መንሃጂ ብትይዘው ምን والله شرف لك ኪታብ እጅ ላይ መታየቱ አይባ አይደለም እኔ አንዳንድ ሰዎች የሚያፍሩ አሉ መሰለኝ والله اعلم እንግዲህ حسن الظنናችን ሌላም ነገር ሊኖር ይችላል ይቀራል ሲያልቅ እዚህ ቁርአኑን ፈልፈል አድርጎ ምን ያደርገዋል አስገብቶት ይሄዳል
እንግዲህ የዛሬ ሳምንት ወይ እነዚህ 3 ቀን ያዳምጣል የለም ማለት ነው እዛ ከሌለ በምን ይቀራዋል ስለዚህ ኪታብ በመያዝ አንፈር ሸረፋችን والله ሸረፍ ቁርአን መያዝ ኪታብ መያዝ በተለይ የመንሃጅ ኪታቦች መያዝ ሸረፍ ነው ለኛ መለያ ሻዕራችን ሊሆን ኢዛ ሊሰማን ይገባል እንጂ ኪታብ ከመያዝ አይከብድም ደግሞ ስንት ተሸከማለህ በስንት የሚሸከም ሰው ኪታብ አንድ ሙጀለድ መያዝ ወይ ምችን መያዝ ምን ያስቸግራል ምን ለማለት ፈልጌ ነው ማለሽ ለተዕይር አይደለም የፈለኩ ያዘው ኪታቡ አዳምጥ እዚህ ሪከርድ ካለ ሪከርድ ይኖርሃል ሙራጃዓት አረግበታል ስራ ቦታ ካለ ሰዎች ያሸባብ ስራ በዛብን ሚልን የሰምቻላል ምንድነው የሚሉ ስራ የበዛበት ሰው አለ አንዳንድ ይኖራል እሱ እንግዲህ አላህ ይعينው አጋጅ ማምጣትም ስራ ከበዛበት እኮ ብቻህን አትብላ ስራ የሌለው አለ ስራ ጠፋበት አለ እሱን ጎን እንዲያግዝ ዘመድ ሊሆን ይችላል ማለሽ ሌላ ውስጥ ገባ ምን ለማለት ፈልግ ኪታቡን እንያዘው እዛ ስራ ያለም ብለ ሌላ ውስጥ ከምትገባ ምን ታረጋለህ ተወሰነች ንስፍ ሰዓ ሩብዕ ሰዓ 10 دقائق ትናንት ማታ ምን ተባለ ምንድን ነበር ሲል የነበረው ያ ሰውዬ ወራያል علم ደግሞ በምንድነው ያሸባ በመለቃቀም ነው ከዛ ተንዛል ስትል ሳታውቀው ነፍስህን ምን ሆና ታገኛለህ والله لك مسائل كثيره አውቀህ ታገኛታለህ ከዛ በኋላ ደግሞ ወደ ኪታብ ትኩረት ካለ ሰዎች እኮ ኸይር ይፈልጋሉ ያሸባ ይጠይቁሃል ያ ኡስታዝ ኪታብ ይዘህ ምናምን ወደ መስጂድ ስትመላለስ ሲያዩ ምን ይሉሃል ኡስታዝ ባይሉ ይሻላል አሁን ኡስታዝ ይያሉ ነው ያስቸገሩ ነው ኡስታዝ ይሉናል እውነተኛ ኡስታዝ ይመስለንና እኛ ሁሉም ነገር ፈትዋ አረጋለሁ ብሎ ቁጭ ይላል ምንም ሳይ ኡስታዝ ባትሉ ይሻላል ስም አለን በስም ቢጠራ ይሻላል ኩንያም አለ በኩንያ መጥራቱ አህሰን ኡስታዝ ምትለው ወደ ምን ስላደረሰች ነው ያጀባ ወደ ሌላ ነገር ያደረሰ المهم اختصر اكتفي بهذا كتابون ياز مراجعه النار بسمانه من نتقم الله ارجل نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد عليه الصلاه والسلام